بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا مئے تکنیکی کمکار شیشگ ءَ ہما دیمیں نندوکیں مئے ہمراہ انجینئرنگ ٹیم ءِ باسک خالد سہیل بلوچ، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مئے توار ءَ دور در شمئے ہنکین ءُ شمئے دوارجاہ ءُ شمئے لوگ ءُ کاپرانی چیرا آرگ ءِ ذمہ واری گون انت۔ من گوانکی موجانی سرا میر بالاچ ءَ، اود ءَ نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداراں، مروچی رمضان المبارک ءِ 10 تاریخ 1445 ہجری انت و مروچیگیں روچ پنچ شنبے ئیگ انت و مارچ ماہ ءِ 21 تاریخ انت، 2024 ءِ سال انت۔ مئے دیوان ءَ گوں جڑگ ءِ وڑ و پیم، وڑ و ڈول دو طرز و طریقہ آں۔ یکے ایش انت کہ دو تہراں شما گوں ما جڑت کت کن ئے، یکے ما تچک ءَ تچک بزاں وتی جند ءِ آواز ءَ ما گوانکی موجانی سرا ہوار کنگ ءِ واستا، گڑا شما مارا گوانک جت کت کن ئے، ٹیلیفون کت کن ئے، وتی نرم و نازرکیں لنککاں مہ پل ات، بزاں ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کن ئے۔ دومی نمبر کہ مئے موبائلی کلوہ ئیگ انت، پیغام ئیگ انت، ایس ایم ایس ئیگ انت، بزاں گوانکی موجانی سرا کہ گواتی کلوہ کہ شما راہی کن ئے، گڑا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برو ات، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہے ءَ پد گڑا وتی کلوہ، وتی گوہریں دانکاں راہی بہ کن ات، 03172446760 ءِ سرا۔ دیوان ءِ بندات ءَ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ ما گوہریں گپ و گال دیوان ءِ توکا کاریں و ما گپ و تران کنیں گوں شما، شما ہم گوں ما گپ و تران کنے، گوں ما جڑت۔ و یقیناً اولی اشرہ کہ مرچی گڈی روچ انت پہ سرجمی، پہ وشی، پہ سلامتی مئے گوں شمئے سرا گوزگا انت و روان انت۔ و مرچی ءَ چہ پد گڑا بانداتیگیں روچ دگہ یک روچے کہ ٹک دنت ما شگرب ءَ کہ آ روچ کہ ٹک دنت گڑا آ روچ ءِ ٹک بزاں یہ دومی اشرہ مغفرت ئیگ انت کہ ما بگوشاں کہ دگہ یک روچے و رمضان المبارک ءِ گڑا 11می روچ گوشگ بیت۔ مڑداراں، کائیں چندے دانکانی نیمگا۔ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشیت کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ دائما گوشتگ ات، پنچ نماز و یک آدینگے داں ایدگہ آدینگ ءَ و یک رمضانے داں ایدگہ رمضان ءَ کہ مردم نماز واننت و روچگ بنت و کسانیں گناہ آئی ءِ بکشگ و پہل کنگ بنت، بلے کبیرہیں گناہ، بزاں مزنیں گناہ، ٹوہیں گناہ، بلاہیں گناہ مکن انت و وتارا بہ پہریزیت۔ مڑداراں، زانتکار و کواسانی گوشتن انت کہ پہ شریں مردمے توسیپا ہمے گوشگ بس انت کہ ہچ کسی کارا کار نداریت و ہچ کسا دل سیاہ نہ کنت۔ برے برے چہ شریں مردماں ہم ردی بیتیں، بلے ایشی ءِ بزانت اے نہ انت کہ آ ہراب انت، بلکیں ایشی ءِ بزانت اش انت کہ آ ہم انسان انت۔ انسان ءَ چہ ردی بیتیں۔ وہدے کہ انسان چہ تہا میریتیں، گڑا چہ وتی ہما کچ و کساس ءَ گیش وش لسان بیتیں۔ و شریں مردمانی درور چش انت کہ ہما کندیل ءِ وڑا انت، یک چراگی ءِ وڑا انت کہ وتارا سوچیت، بلے دگراناں روژنائی دنت۔ شرپمنداں، گوشنت کہ اسلام ءِ پجار چون انت؟ اے ہبرا ہچ کس رد کت نہ کنت کہ اسلام من دگنیا ءِ تہا اولی مذہب انت کہ آئی ءِ تہا بروبری، یک کچی، یک کدی و وت ماں وت تپاکی و براتی ءِ سکین دیگ بوتگ۔ ماں اسلام ءِ نزیک ءَ رنگ، ذات و زبان ءِ ہچ وڑیں پرک نیست انت۔ آ مدام انسان دوستی و شرپداری ءِ سبک ءَ دنت۔ وت ماں وتا تپاکی و یکے دومی ءَ گوں دست کمکی ءِ باروا ہم باز گوشیت۔ آ وانگ و زانگ و آئی ءِ سرا عمل کنگ ءِ ہمراہی ءَ اخلاق و روحانیت ءِ تعلیم ءَ ہم دنت۔ عربی زبان ءِ تہا اخ ءِ معنی و مطلب براتی انت و چہ ہمے لبز ءَ اخوت جوڑ بوتہ کہ ایشی ءِ مراد و مقصد وتی ہما براتی وت ماں وتا برات بوگ ءِ سکین ءَ دنت۔ مسلمان اسلامی رہبندانی سرا عمل کنگ ءِ سوب ءَ یک امت، یک جماعتے لیکگ و زانگ بیت۔ پمیشکا مسلمانانی تہا یکے ءَ گوں براتی المی و اژدری انت۔ یکے ءَ گوں دومی ءَ براتی المی و اژدری انت و ضروری انت۔ اسلام ءِ تہا یکے دومی ءَ برات بوگ و یک و تپاک بوگ ءِ پدراہی ماں دگنیا ءِ تہا سہب و بیگاہ بوگ انت و ایشی ءِ یک مثالے ہمیش انت کہ شہر و کلگانی مسیتانی بازیں خاندان و نسلانی مہلوک یکجاہ و ہور بنت، نماز واننت، آ گوں ہواری ءَ یا گوں ہوری ءَ اللہ تعالی ءِ درگاہ ءَ دعا لوٹنت۔ مڑاداراں، یک پربندے ءِ نیمگ ءَ رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ شمئے ٹیلیفون ءَ، شمئے کلوہاں، شمئے گوما ہم نیاد بیں، ہمے پلیٹ فارم ءَ، ہمے چینل ءَ، گڑا اسٹے ٹیون۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ہاں۔ مڑاداراں، اتفاق فی سبیل اللہ ءِ مانا واجہ ہدا ءِ راہ ءَ ہرچ و درچ کنگ انت۔ اتفاق فی سبیل اللہ دینی و دنیاوی اعتبار ءَ یک نمیرانیں کارے۔ اتفاق فی سبیل اللہ ءِ باروا اللہ تعالی ارشاد کنت، پاکیں پروردگار ءِ نیکیں بندہ کہ آہاں غیب ءِ سرا ایمان ہستیں، وتی نماز ءَ برجا دارنت و ہرچی کہ من داتگ آہاناں ہرچ و درچ کننت۔ نماز ءِ مقصد و مول و مراد ہمیش انت کہ خالق و مخلوق ءِ میانجی ءَ بنپد محکم کنگ انت و چریشی ءَ اخلاق ءِ اصلاح بیتیں و اسلام ءِ چاگرد ءِ تہا یک شریں و جوانیں کارپدے ودی بیت۔ اتفاق فی سبیل اللہ ءِ باروا دیمترا گوشگ بوتا کہ اے چاگرد ءِ تہا یکوئی و ہمدردی پیداک کنت و یکے دومی ءِ مالی کمک و مدد ءِ ہبر، بلکنا ہما جبزگ ءَ را ودی کنت ءُ جوش ءَ را ودی کنت۔ بلے ایشی ءِ شرتریں مقصد و مول و مراد پہ اللہ ءِ دین ءَ دیما برگ و مردمانی مالی کمک و مدد دیگ انت، دانکہ آ اللہ ءِ حکم ءَ برز و بلند بہ کنت۔ اے سجہیں مقصد و مرادانی باروا پاکیں پروردگار ءَ چو گوشتہ کہ ہما مردم کہ اللہ ءِ راہ ءَ ہرچ و درچ کننت، اشانی تہا آہانی سلامتی انت۔ راہ ءِ ہدا ءِ سرا اے وا ہرچی کہ است انت، بزاں آ ہرچ و درچ کنگ آئی ءِ واسطہ بہتر و شرتر انت کہ چریشی ءَ اللہ راضی بیتیں۔ پرچا کہ ہرچی کہ شما ہرچ کنیت، ایشانی مز دنیا و آخرت ءَ شمارا رسیتیں۔ بلے ما گندیں کہ مئے لوگ ءَ چنچو جوڑا ہمچو گدن کہ گورا کنگی انت، ما الماری ما انچو پر انت کہ حساب نہ بنت مردمانی گداں، او چاہے زالبولے بہ بی، چاہے مردیں آدمے بہ بی، چاہے پیرینے بہ بی، چاہے چکی بہ بی۔ ہمے نسبت ءَ ما بچاراں کہ وردن و وراک انت، کہ وردن و وراک ہم مئے کرا سک باز جوڑ بیتیں، بلے ما اے گوارا نہ کنیں کہ وتی کش ءِ ہمساہگ ءَ را بدیئیں، بلکنا اتفاق فی سبیل اللہ ہمے درسا مارا دنت کہ ما یکے دومی ءِ گوما اتفاق بہ بیں و اللہ ءِ رضا ءِ خاطرا ما یکے دومی ءِ گوما اتفاق تپاک بہ بیں۔ و ماہ بابرکتیں ماہ کہ اتکا، رمضان المبارک ءِ ماہ کہ اتکا، اے اتفاق فی سبیل اللہ ءِ درسا مارا دنت کہ ما یکے دومی ءِ گوما چارگ و دلگوش بکنیں۔ اگاں ما ورگے ہڈ کنیں، وتی کشے ہمسایگا را آئی توکا بیاریں گوں آئی گوما اتفاق بکنیں، آئی ءَ را کسے بوارینیں۔ اگاں منی تئی کرا گد و پچ و پوشاک گیشیں استاں، ہم من تو وتی کشے ہمسایگ کہ غریب و نیست و نیزگاریں، آئی ءِ مدد و کمک کنگ بہ بیتیں۔ شمئے ٹیلیفون ہوار کنگ باں، ایوک و تہنا 0852 411779 ءِ سرا جہد بکنے کہ مارا 0852 411779 ءِ سرا گوانک بکنے، گڑا شمئے ٹیلیفون ہوار کنگ باں، دیوانا شمارا موہ و موقع دیگ بیت۔ بنداتی ٹیلیفون کہ اتکا ہوار کنیں، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، محمد انور ایرونکی۔ انور جان، چون ئے شما، جوڑ ئے؟ شکر سفر، اللہ کرم، شمئے براتانی نیکیں دعا مئے ہمراہ ایں۔ جی، اللہ شمارا وش جوڑ بکا، مجتی سلامتی پہ شما۔ انور جان، ما اتفاق فی سبیل اللہ ءِ بارہ گپ جنگا ایں کہ اتفاق فی سبیل اللہ مارا ہمے درسا دنت کہ ما ہما نیست و نیزگاریں مردمانی گوما اتفاق بہ بیں، اللہ ءِ ہاتریگی اتفاق بہ بیں، بلے چشیں کار ما نگندیں کہ مئے الماری چہ گدا پراں، مئے لوگ چہ چپل و چیا پراں، ما آہانا گورا نہ کنیں، پادش نہ کنیں، کارمرزش نہ کنیں، ورگ ہم سک باز جوڑ کنیں، بلے ما ریچنش، پساناں، دلوتاناں، کچکاناں یا حیواناناں دینے، بلے وتی کش ءِ نیست و نیزگاریں ہمساہگے کہ آئی ءِ شام ما علت بلاہے، بلے آئی ءَ را ما نہ دینے۔ تو چے گوشے؟ جی سر، چہ زیباہیں دین، زیباہیں راہبند، بلے بدقسمتاں ما کہ ما آئی سرا عمل کنگ ءِ واسطہ ہچ وڑا تیار نہ ایں۔ اے بچار ہم مطلب مئے دین ءَ انچیں زیباہیں راہبند مارا گوشتگاں، اتفاق فی سبیل اللہ تو انوں مثال ءَ دیگ ءَ۔ اے چیزاں اگاں ما ہر گسا بچاراں، ہر مردم ءَ بچاراں، ہر الماری ءَ بچاراں، ہر جاگہ بچاراں، ہر مردم ءِ کرا مطلب گد بی، چمپل بی، ورگ بی، ہمے کہ پاکیں اللہ داتگاں، ایشی ءَ کبو ہمبار استاں، ہمینچو استاں کہ آ خرچ کنگ ءَ چہ انگہ گیشتر آں۔ بلے ہمے چیزاں ما وتی کرا چدو گیشتر انگہ محسوس کناں، چدو گیشتر انگہ ایر کناں، داں ہما روچا کہ سڑنت یا کہ خراب بنت یا کہ درنت، ما جنگلا یا کہ جاگہ رواں دور دیاں۔ بلے ما کمکے دستا نہ شہارا وتی ہما غریب ءُ بزگری ءَ نہ جنیں، داں کہ آئی ہما زندمان ءَ کہ ہمے گرانیں ساعتاں آ پہ وشدل وشدلی مئے ہمراہی ءَ مئے ہواری ءَ آتک بکناں گوں۔ پرچا کہ اگاں ما بچاراں و دئیگا مردم دئیگا ایں، بلے ہما مردم ءَ را دئیگا کہ اودا ہر تعریف ءَ یا کہ اودا ہما گلائیگ ءِ گنجائش است کہ پلانی ءَ من اے چیز داتا، ہمے گپا پدا برو بازار ءَ بجن۔ بلے ہما مردم ءَ را کدی نہ دیں کہ یک مردمے کہ اتن دست ءَ یار چو سفید پوش، اے مردم ہما کہ دومی ءَ دست نہ شہاراں، بلے آئی کرا نیست ایں۔ بلے وہدے کہ تو ہمیش ءَ دے، آ سک باز گل بی، سک باز وش بی و کدی ہم تئی گپ ءَ دگہ جاگہ نہ جنت، تئی تعریف ءَ نہ کنت، تو پمیشکا آہر ءَ نہ دیئے۔ ہر وہد ءَ جہد بکن کہ من بندہ ءِ رضا ءِ ہاترا کدی ہم زندمان ءَ تو کوشش مکن، ہر وہد ءَ رب الہی ءِ رضا ءِ ہاترا جہد بکن، پرچا کہ تئی برورد لازماً یک نہ یک روچے جوانیں دروشمے ءَ کیت و سر بیت انت۔ جی، بالکل، باز جوانیں گپ اتاں، باز قیمتیں گپ اتاں۔ انور جان ایرونکی آہگے گوں ما ہمراہداری کنگے، گوں وتی چار و شوبینداریں گپانی درشانگے، ما ریڈیو تربت ءِ پلیٹ فارم ءَ مارا باز وشی بی کہ تو ہمک روچ کائے گوں وتی لبزاں، شریں لبزانی گوں ما پیڑاہے اور مارا گوشے گوں مارا وشنود کنے۔ جی، سلامت بات ئے، من نیمگا ہر ہما مردم کہ کاپر ءِ چیرا نشتاں و گوشدارگ، من نیمگا پہ مزن سلام سر باتاں، روچ شمئے وش بات۔ تہنا کاپر ءِ چیرا نندوکاں یا کہ نہ لوگ و گسانی؟ درست، درست بیان گو۔ جی، درست بیان۔ ہر کس کہ گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نشتہ و گوشدارگ ءَ، آئی ءَ را تئی سلام سر بوتاں۔ آگے گوں ما ہمراہداری کنگے انور جان، لک ہزار وار منتوار۔ مئے گلیں گوشداروک مارا موبائل ءِ سرا ٹیلیفون کنگا ہم، پدا برداشت ہم نہ کناں، ٹیلیفون ہم کٹ کناں۔ و جہد بکنے کہ 0852 411779 ءِ سرا۔ جی ہو، تئی ٹیلیفون ہوار کنے، چاریں کہ چہ کجا چی جڑتگے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جی، مسافر ہمراز چہ ڈنڈار ءَ گوں ما ہمراہداری کنگے۔ ہاں۔ جی، چون ئے شما؟ وش کتا اللہ، وش ایں، دعائیں شمئے براتانی، اللہ شما وش سلامت کن۔ جی، بگوش مرچی ریڈیو ءِ توار شمئے کرا صاف ایں، سلہ ایں؟ صاف ایں، ماشاءاللہ، سک آواز صاف ایں مرچی۔ جی، جی، بہرحال مئے ٹیم ءِ جہد برجاہ آں۔ اودا نندوکیں میر بالاچ کہ اودا آئی ءِ نگرانی ءَ کنگا انت ابرار حسین، مئے اے ٹیم ءِ دیم پہ دیم نندوکیں یک دگہ سنگتے، دگہ ہمراہے خالد سہیل کہ نگران انت، نصرت اللہ بلوچ و سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر ءِ گل و مئے گوما پروگرام پروڈیوسر جلیل احمد ءِ کہ مئے ٹیم ءِ جہد برجاہ آں کہ آواز صاف و سلہ ءَ بیت و شمئے لوگ و شمئے دوار جاہ و شمئے ریڈیوانی توکا شمارا شریں وڑی ءَ سر بہ بیتیں۔ ما مرچی گپ جنگ ءَ ایں۔ بیائیں اتفاق ءِ سرا، اتفاق ءِ توکا یقیناً برکتیں، و اتفاق فی سبیل اللہ کہ اللہ ءِ رضا ءِ خاطرا ہر ہما کار کنگی کہ آئی ءِ توکا اللہ راضی بہ بی، بندہ کہ راضی بیت گڑا اللہ چرائی ءَ چہ یقیناً راضی بیت۔ تو چون گندے اے کار؟ صحیح ہے سر، تپاکی باز شریں چیزے، باجی کہ تپاک بہ بی، غریبیں نزوریں مردمے ءَ وتی ہمساہگے مدد و کمک ءَ بکن، سمجھائی مدد و کمک ءَ اللہ بھی کن، و اے چیز ءَ تعالی اللہ بھی وش بی۔ جی، بالکل صحیح گوشے۔ لک لک منت وار آہگے گوما جوڑگے، وتی قیمتی گپانی درشانگے۔ لک منت، لک منت۔ سلامت باتے۔ جی، مسافر امراض چہ ڈنڈارا گوں ہمراہداری کنگا ات و گوشگا ات کہ آواز شوق انت، صاف انت من ڈنڈارا، و یقیناً مئے آواز ہر چہار نیمگا صاف و سلہی روگا انت و شمئے اگاں ریڈیو ءِ گیس شر انت و شما ہم مارا گوانک کنت، 0852411779 ءِ سرا۔ تنا وہد تک ٹیلیفون کہ نیتیں، گڑا رویں یک پربندے نیمگا، اے پربندا شمئے گوشانی ندر کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا شمئے ٹیلیفون مارا پکار انت، 0852411779 ءِ سرا۔ و بازیں مردم موبائل ءِ سرا مارا کال کنگا انت، جہد بکنے کہ موبائل ءِ سرا مارا ٹیلیفون مکنے، بلکن ہمے P T C L line, land line number انت، باز ارزان انت، 0852411779 ءِ سرا شما جڑت کت کنے، وتی ہیال و لیکہاں، وتی گوہریں دانکاں درشانت کت کنے۔ مڑہداراں، گوشنت کہ جہان ءِ تہا نشہ یک بلاہیں سلیں چیزے۔ و اے نشہ مئے ہند و حبیلاں، مئے حد و حبیلاں ہنچو تالان بوتا، مئے حدا ہنچو تالان انت و سک باز انت کہ بازیں ناوانندگ ہمے نشہ ءِ شریں چیزے تہا سکا کپتگ و مان گیشتگ۔ و ما بچاراں کہ بلوچستان ءَ روچے 16 مردم نوکیں در کیتیں کہ آ ہیروین و تریاک ءَ دپ جنت و نشہ ءِ دام ءَ، نشہ ءِ جال ءَ کپیت انت و ہمودا پسیت۔ نشہ ءَ چہ پد پدا آئی ءِ ہما کہ چک استاں، آئی ءِ چورا بنتیں و جنین آئی ءِ جنوزام بیتیں و میتگ آئی ءِ ویران و قبرستان بیتیں۔ اگاں ما بچاراں کہ بازیں دمگانی توکا کہ ما گندیں کہ مئے جند ءِ ہلک بزاں کیچ ءِ توکا، تربت ءِ توکا، خضدار ءِ توکا، شال ءِ توکا، بزاں کوئٹہ ءِ توکا و دگہ بازیں جاگہاں نشہ سر بوتگ و بلوچستان ءِ تہا چوشیں شریں درمانجاہ یا چوشیں اسپتال یا نشہانی ہما علاج ءِ بارہا ما نہ گندیں کہ اودا نشہیانی درمان در بیت انت و اودا آہانی درمان بہ بیت انت۔ امیدیں کہ مئے توار شتگ و سر بوگا نہ انت۔ درمیانا بریک اپ اتکا کہ شمئے ٹیلیفون ہم بند بوتاں و میسج ہم ہمے ڈولا آہگا انت کہ آواز مارا سر بوگا نہ انت۔ بہرحال، ما جہد کنیں کہ شمئے آواز ما یک نہ یک پلیٹ فارمے ءَ سر بہ بیتیں، بزاں یوٹیوب چینل ءَ کہ استیں شما مارا گوشداشت کت کنے، بلے تنا وہد ءَ تک چندے موبائلی کلوہ اتکگ انت، آہاناں دیوان ءِ براہ جوڑ کنگ ءَ چہ پیسر ٹیلیفون اتکا پلے پشتا ہوارے کنیں۔ چارن کہ چہ کجا چہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کمکے ریڈیو ءَ چہ دور ببو، دانکہ آواز ریفلیکٹ مکاں، پیک مجنتے، یا ریڈیو ءِ توار ءَ کسان بکاں، یا ریڈیو ءَ چہ کمکے دور ببو۔ جی، او سلامت باتے۔ جی، منی ہیالاں اسد برکت دہانی ایں، اگاں من رد نہ ہوں۔ وشیاں باتے سر، خالد سہیل ہمراہی ءَ۔ جی، جی، سلامتی پہ شما۔ اسد برکت، ریڈیو ءِ توار پیداک ایں؟ جی او سر، تئی آواز شر ایں۔ جی، بگوش چے گوشگ لوٹے من دیوانا؟ ہیلو۔ جی۔ ہیلو۔ جی، جی، ما ہمے واسطہ گوشیں کہ مارا لینڈ لائن نمبر ءَ بجنیں تاکہ شمئے آواز گٹ و مگٹ مہ بی۔ بلے ما مرچی گپ جنگا ایں اتفاق ءِ سرا، اتفاق فی سبیل اللہ ءِ سرا، ہما اتفاق کہ اللہ تبارک و تعالی چرا اچ راضی ایں۔ جی۔ جی، جی، آواز تئی گٹ و مگٹ ایں، بلے پیداک ایں۔ جی۔ اسد برکت دیہانی گوں ما ہمراہداری کنگا ات، بلے موبائل کاردامیانی بلکنا مسئلہ و جیڑہ استنت، ایشوز استنت، پمیشکا آواز ءِ توکا گٹ و مگٹی کیت۔ ہمے ہاتری کہ ما گوشاں کہ مئے لینڈ لائن نمبر کہ شما جنے، گڑا شمئے آواز ہچ رنگا نہ پسیتیں، ہچ رنگا بریک اپ نہ بیتیں، پرچہ کہ ما یک انچیں جاگہے ءَ نشتگیں کہ اے جاگہ ءَ ما ریڈ زون گوشیں و ادا کہ استیں ڈسٹارشن، ادا کہ استیں بریک اپ، ادا کہ استیں نزوری ہما نیٹورکانی یا کاردامیانی ہستیں۔ پمیشکا اگاں شما مارا پی ٹی سی ایل نمبر کہ جنے، گڑا شمئے آواز سلہی ءَ کیتیں، وداؤٹ اینی بریک، بزاں ہچ وڑیں بریک ءَ چہ ابید شمئے آواز سلہی ءَ شنگ و تالان بیتیں۔ ما شمارا سرپد بیں، شما مارا سرپد بیں۔ ندا ناز کلانچی ءِ کلوہ منی دیما ایر انت، اے ساعت و دمان ءَ گوشگا انت کہ چون ئے تو منی پلیں برات قدیر واحد، چون ئے، تئی دیوان مارا باز وش بوگا انت و نشتگاں و ما شمارا گوش دارگاں۔ امیر بالاچ و ابرار صاحب ءَ را شمئے سلام سر بوتنت و رفیق زامرانی ءَ را، صالح وفا ءَ را، جاوید جان الہی ءَ را، علی جان زامرانی ءَ را نعت تنویر نظر ءِ توار ءَ۔ تنویر نظر ءِ نعت من ءَ اشارہ بوگا انت کہ نیست انت، اگاں ببوتیں گڑا ما یقیناً شمئے گوشانی ندر کتگ ات۔ و ہمے دابا مارا مہلہ و کلوہ اتکا شمع مسکین ءِ۔ شمع مسکین گوشگا انت کہ ہمک صحب پہ شما وشی ءِ مستاگ بیارات و ہمک بیگاہ گم و ہندواں گوں وت ببارت و آمین بات ثم آمین۔ یک روچے زکات پتر و زکات پتر، پتر منی علاوہ، زکات پتر منی علاوہ تو پتر گوشگا ئے، بلے سرینک کہ پر نبی گڑا مردم آنگیشی، بچہ چو پتر وانگ بی نا، بلے پتر بسر تو بایدیں ما گوشتیں زکات و فطر، بلے تو زکات و صحیح نوشتہ کتا، فطرانہ فطر گوشگ بیتیں، بلے ایشی بلوچی، خالد جان چی ایں؟ بلوچی ءَ بھی ایشی نام استیں۔ آئی ءَ را ما گوشاں سرسا۔ بلوچی ءَ ما گوشاں سرسا کہ سرسا داتگاں یا نہ داتگاں۔ بلے خیر، اے عربی گال ہے، عربی ءِ توکا کسے ما آئی ءَ را زکات و فطر گوشیں، گڑا فے توے رے ءَ چہ نوشتہ کنگ بی۔ او اے پتر یا پتر ہم اگن تو سیاہگ ءِ رہبند ءِ ردا نوشتہ کنے گڑا ہمے حسابیں، بلے ایشی ءَ را سرینوک لگیتیں، پمیشکا شر نوشتہ گڑا پتر بیتیں، پی ءِ چیرا زیرے او تی ءِ سربرا جسمے، شدے، شدے یا شدے۔ و پدا ریگا جسمے لگیتیں۔ گڑا فطر، پتر گوشگ بیتیں۔ و تو گوشے کہ زکات، پتر، صدقہ، خیرات ءِ بابت ءَ گپ بکنیت و مارا اے سرپدی ءَ بدیئے کہ کجام یا چنچو زر دیگی انت۔ بچا سنگینیں گوہار، اسلام ءِ شرع راہ سکے بارگیں و اسلامی نقطہ نگاہ ءَ ہرچی کہ پروف انت، ہرچی کہ ہما نبشتانکی رنگ و دروشما ما حدیث و قرآن و تفسیرانی توکا استیں، تا آئی ءِ وضاحت ءَ، آئی ءِ بابت ءَ عالم دین گیشتر سرپدی دات کت کناں۔ ما جہد کنیں کہ عالم دینی بیاریں و شمئے اے گوشتگیں، اے جست کتگیں، اے گپاناں ما ہماہاں جست بکنیں کہ پتر چنچو دیگی ایں، بلے پتر ءِ چونکہ ما سوشل میڈیا ءِ توکا دیتگ ات، اے غیر مصدقہ خبرے، بزاں اے المی نہ انت کہ اے ہبر راست بہ بی، بلے آ گوشگا اتاں کہ 270 کلدار سرسا انت، بزاں فطرانہ انت۔ نوں من نزاناں کہ 270 انت یا 300 ءِ جند انت۔ بہرحال، اے ہما ناہ ءِ کچ و کساس ءِ حساب ءَ گیشینگ بیتیں، کشمش ءِ گا یا گلہ ءِ گا، ہمے حساب ءَ اے ہما گیشینگ بنتیں، ایشانا عالم دینی یک زانتکارے شرتر گیشینت کت کن اور اے بابت ءَ تئی جست مئے کرا وام انت ایر انت، گڑا انشاءاللہ کہ ما یک عالم دینی ءَ، یک مفتی ءَ را آئی جند ءِ تواربندی ءِ دروشم ءَ کاریں شمارا سر کنائینیں، دانکہ شما ہم پوہ و سرپد بہ بئے کہ زکات کیارا دیگی، فطر کیارا دیگی، فطر کجام مردم بداں، فطر کجام مردم بزوری، فطر کجام مردمارا دیگ بہ بی، خیرات کجام مردمارا دیگ بہ بی، ہر ہما خاص و عامارا یا کہ ہما خاصیں طبقہ کہ نیست و نیزگاریں مردم گوشگ بنت۔ اور دیمترا تو نبشتہ کنگا ئے کہ چوناہا سال ءِ تہا 10 ماہ و 20 روچ ءَ یک کجا سوت شنگ بیتی و گوشنت کہ مردم اگاں روچگ بیت گڑا وتی زبان، گوش و چماں ہم بند بکن۔ گڑا شما سوت پرچہ شنگ کنے؟ سال ءِ تہا 10 ماہ و 10 روچا یک کجا سوت شنگ بیتیں، انگت سیر نہ کناں و یکیں مبارکیں رمضان و محرم ءِ دہیں روچ انت۔ امیتیں کہ منی گپاں دلا نیار انت و اگاں کارے وتی ہما لوگا سحور و دبوج کنے۔ اچھا۔ من نہ سمجھتی آخری گپ، بلے ما وتی گلیں گوشداروکاں بگوشیں، شمع مسکین خاصیں رنگا ترا گوشیں و خاصیں سلام پہ شما، کہ ریڈیو پاکستان ءِ وتی پالیسیز استاں، آئی ءِ پالیسی ءِ ردا سوتارا مکن کنگ نہ بوتا، آئی ءِ گوشداروک ہر طبقہ ءِ مردمان، آئی ءِ گوشداروک۔